السلام عليكم ومرحبا بكم في قناتنا فرصة للنجاح. Bienvenue notre chaîne Opportunité pour réussir. من أجل دعمنا المرجو الضغط على زر إعجاب للفيديو ثم الاشتراك في القناة وتفعيل الجرس باش دائما يوصلكم الجديد ديالنا إن شاء الله. إن شاء الله في هذا الفيديو هذا غادي نشوف واحد لابويزي اللي العنوان ديالها جوكور ديال كتاب كوكليكو ديال نيفو سيمد. اذا غادي نحاولوا نقراو ان شاء الله هاد لا بويزي هذه اللي قدامنا اللي العنوان ديالها قلنا جوكور. اذا غادي نقراو جوكور ريزوني مي بيي سور لاسفالت سوفل طابون دون مي طامبون جوكور الونجي لا فولي دو ريف جو سوي بلو دون لو مون دو مارش او كريف جوكور انتر لي بلوك انتر لي غري اي دون لانتيري دي فامي جوكور Je déroule le tissu urbain entre l'étalé et Pontin, je cours. Je cavale dans le monde entier et personne ne me court après. Jamais je cours. Maintenant, plus rien ne m'arrête. Je suis un nuage, une flèche, je cours. Il y a dans le creux de mes reins la locomotive des reins, je cours. Mes poumons ont de l'amplitude. Je vais prendre de l'altitude, je cours. Comme un forcené, un démon, contre la montre, à contre-temps, je cours. Mes tendons me tapent sur les nerfs, mes chaussures ont des coussins d'air, je cours plus vite qu'une balle, plus vite qu'une attaque cérébrale, je cours. Au-delà du bien et du mal, je peux vous dire que ça fait mal, je cours. Résonner mes pieds sur l'asphalte, Souffle tapons dans mes tampons, je cours. Allongé la foulée de rêve, je suis plus dans le marche, au crève, je cours. Entre les blocs, entre les grilles, et dans l'intérêt des familles, je cours, je cours. Je cours toujours plus vite, je cours, toujours. Donc, il y a la poésie, l'auteur de la poésie, le compositeur, Bernard Lavie. ديال ارونجمون فريد بالون اديسيون بيغ برادر كومباني. اذا عندنا دي مو اللي صعابين تما بحال لاسفالت هو لو كودرون كي ريكوفر لي روت اي لي رو. وعندنا طومبون هي لا بارتي دو لوري هو داك الطبلو ولا الغشاء ديال الاذن. وعندنا ايطالي ولا اي بونتا هو لو نون دو دو كارتي دو باري جو سميه ديال واحد الاحياء في باري كاينين. وفورسوني وديمون هو ان فو وحمق. اذا هذه هي كانت لابويزي ديالنا. نتمنى تكون جاتكم سهله وفهمتوها مزيان. نتمنى لكم التوفيق. شكرا لكم. شكرا لكل متابعينا الاوفياء. لا تبخلوا علينا متابعي قناتنا بلو بارطاج ديال الفيديو اكيد الى عجبكم. اللي عنده شي سؤال ولا استفسار ولا بغى شي درج جديد من الدروس اللي تنقدموا في القناه معلي الا يتواصل معنا عبر صفحتنا على الفيسبوك. كتلقاو اللينك ديالها في لابو ديسكريبسيون ولا ممكن تخليو لينا غير كومونتير. الى هنا استودعكم الله والى درس جديد وفيديو جديد ان شاء الله. الى اللقاء.